اوئے عاشق تے ایجھے پئن، موت کنوں ݙردے۔ جیڑھا سمجھیندے میݙا رب دے ہتھیں ساہ ہے۔ میں مدنی دے پچھوں، مدنی دی شریعت، مدنی دے اسلام، مدنی دے فرمان، مدنی دے حکم دے پچھوں سر کٹا چھوڑاں۔ جیڑھا ہر ویلے شہادت ہی منگدے، مدنی دی غلامی منگدے، او کیا دھڑکدے، کیا ݙردے گروہیں کنے، اے خلق کنے، رشتہ داریں کنے، ہمسائیں کنے؟ اوجھے لوکاں کوں مدنی پہلے ݙسا ݙیندے، رب پہلے ݙسا ݙیندے۔ تہاݙی شہادت ہے۔ انہیں دے گھر وچ ݙکھا ݙیندے، خود کوں ݙکھا ݙیندے۔ میں ہک ادنیٰ منہ کالا گناہگار ہاں۔ مدنی میری والدہ کوں ݙکھایا۔ بابا باری دی آخری شہادت ہے۔ اساں نال ہوسوں، گھبراویں نہ۔ مائی، توں ہی نہ گھبراویں۔ تہاݙا ہی وارث رب ہے۔ میری گھر والی کوں ݙکھایا، بابے پیرو پیرا۔ آپ در تے آئے کھڑے ہن، شہید تھیا پیا ہا۔ اے ادنیٰ ہک منہ کالا باری، جیکوں سارا خلق کفر آہدی ہے، شریعت تے سنت دے خلاف آہدی ہے۔ میرے نکے نکے بچے کوں ݙکھایا ڳیا، محبوب ساکوں ݙکھایا ڳیا۔ ہمت نہیں ہاریندے، کیوں ہاروں؟ جیڑھی چیز منگوں، جیڑھی غلامی وچ شہادت منگوں، کیا ہمت ہاروں؟ او تاں موذی دا کم ہے جیڑھا موت کنے ودا لکے۔ مرد کݙاہیں نہ لکسی، پیر دستگیر دا مرید، حضور دا غلام سݙاوے، کیا موت کنے لکے؟ سارے گروہ دی خبر ہے، رشتہ دار خلاف ہن، ہمسائے خلاف ہن، اوں ویلے تاں سارے ڳل کے آپا آپا ملدے ہن۔ سردار ہن، امیر ہن، کاریں تے چاتی ودے ہن۔ او اڄ سلام کوئی نہیں ولیندا، کوئی لوڑ ہی نہیں۔ اے جھوٹی دوستی ہے۔ دوستی ہے تاں سچی رب نال ہووے، مدنی نال ہووے، محبوبہ نال ہووے۔ چاہے ساری خلق برا برا ہی آکھے، کوئی پرواہ ہی نہیں۔ اے یاد کراہے، بے وقوف جیکوں خلق آکھے، تکلیفاں اٹھاوے، ہر پاسوں دشمنی ہووے، ہمت نہ ہارے۔ یاد کراہے، اے سمجھاہے کہیں ݙاڈھے نال اوندی دوستی پیار لڳا کھڑے، جیڑھے خبر ہی نہیں سی پوندی پچھوں تکلیفیں دی، ہمت ہی نہیں ہریندا۔ کہیں ݙاڈھے نال پیار ضرور ہے۔ مت اتنا آخری تے گھر والیاں کوں، گھر میݙا کوئی وارث نہیں، کوئی مدعی نہیں۔ جیڑھا محبوب ہزار دفعہ تصدیق کیتی ہے، بالکل شہادت ہے۔ میری والدہ مونجھی تھیوݨ لڳی، آپ ݙیکھ کے نے۔ میں آکھیا، اماں توں دعا کر، ایجھی مردائی موت ملے، محبوبی موت ملے، ایجھی شہادت ملے، محبوب فرماوے۔ اڄݨ توں روندی، مرݨا تاں ہر جیڑھا ہی ڄائے، مرݨ کیتے ڄائے۔ میں تاں ہک گناہگار ہاں، وال وال پورا نہیں۔ محبوب اتنا پہلے خبراں ݙیوے، محبوب پہلے نقشے ݙیوے۔ کیا جھوٹ ہے؟ کݙاہیں جھوٹ نہیں۔ میرا کوئی وارث۔